ما هیچی وقت نتونستی گریختیم برافتیم آب میخونه پروفتیم برافتیم من بچه و نیورو میگفته من آبور من دارو میسونگی çok ilgili hocam maydici köyde gudemeyince harat kemi köyde gudemeyince gay harat asıl içine harakat ke giri ihtimamiyce ha maca xoku harat axob hame bedo kedim یه دونه بدیم ممکن شهید بشید خدا میدونه مناقشه مرزی که از سنه 14 تا سنه 17 سپتامبر سال روان در خط مرزی دولتی جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان به عمل آمد باعث به خسارات زیادی مالی و تلفات جانی گردید. این مناقشه از آن آغاز شد که سرحدبانان قرقیزستان عهدشکنانه به جانب سربازان و شهروندان تاجیکستان به یگان دلیل تیر کشاده آرامی منطقه مرزی ما را زیر خطر گذاشتند. بو میشد یکتا من اینجا فروما من اینجا خونه گشتم من چیزی گفته دویده بیام یکتا تگی دار بفروما تیپ تولیک شد دو تا این پسری من گفته دویده من این محالکه اومده بیام خارج زنده سلامت باد خیلی کمکه ضرر رسونده گفته همین تاکتیکی دیول فرومو برافتن. در نتیجه جوابی سرحدبانان شجاع وطن به هجوم بدلیل نیروهای مرزی قرقیز بین سرحدبانان هر دو کشور زد و خورد مسلحانه به وقوع پیوسته به عائله های نزد سرحدی ناحیه اسفره و ناحیه باباجان غفوروف تاجیکستان خسارات هنگفته وارد نمود زیرا چندین منزل استقامتی ساکنان قسماً و یا پره ویران شده ذخیره‌های آذوقه‌واری که برای زمستان گذرانی جمع‌آوری شده بودند از بین رفت که مسئول این همه نیروهای مرزبانی قرقیزستان میباشند. من همین سوخته اومد اینجا خوشخانه آورد بود همش درگیری من خانه خیلی نسبش درگیری همین ما هم صلح میخواهیم ما هم دل بزن شدیم همین گرندیسانده شب بچه ها خانه میرد یکو دیگه نمیاد اینجا به بچه ها دلی همه این ماند ندانیم چی کار کنیم نه احوالو بینید من اینجا بقال خودم که اشتقه مثلا گندم بندم همه ذخیره همش بلا که انصاف بقال که خلق بتیا یک پول تیا سیر میشن یک مستند میمورا انصاف خیرات هم من دستگیری کرده اگه چی دکه باشه بیا خونم خورم من یه خدا باشه که بی ما میان زندگی خلاصه اما جون چون آنها دیده و دانسته منزل‌های استقامتی شهروندان ما را همراه با انشاءات‌های غیر نظامی زیر تیر و تفنگ قرار داده چندین ساکنان بیگناه منطقه‌های مرزی ما را به شهادت رسانیده نفران زیادی را زخمی کردند. این بار اول نیست که جمهوری قرقیزستان به جنایت جنگی دست زده اهالی آسایشته و انشاءات‌های غیر نظامی جمهوری ما را زیر هدف تیر قرار می‌دهند. مادرم با عمده زد پشتاد آقلا خوشخانه در گرفت. مادرم از دست دادیم. اهم میان پایان زدگی از کالکه. دو پا لخ همونجا جان دادن. حکومت جمهوری تاجیکستان از دوران صاحب استقلالی تا به امروز عنعنه‌های مناسبت خوب با همسایه کشورها را که از تاریخ پرغناوت ملت تاجیک منشأ می‌گیرد حفظ نموده عهده‌داری‌های خود را در نزد قانون‌های بین‌المللی همیشه اجرا کرده است. اما نوابسته از خویشتن‌داری و صلح دوستی ملت ما خصوصاً با جمهوری قرقیزستان حکومت این دولت همسایه با وجود به امضا رسانیدن پروتکل و سازشنامه‌های طرفین که برای نگهداشت صلح و آرامی بین این دو کشور نگرانیده شده است دیده و دانسته با اغواگری و ستیزه‌جویی
با سرحدبانان کشوری ما وارد مناقشه میشوند که با این عمل نوجوانمردانه خود حیات ساکنان آسایشته کشور ما را زیر خطر گذاشته، باعث به ویران و ولنگار گشتن انشاءات‌های غیر نظامی کشور ما می‌گردند. در نتیجه آخرین مناقشه مرزی بین تاجیکستان و قرقیزستان، نیروهای مرزی قرقیزستان با استفاده از هواپیماهای بی‌سرنشین و دیگر تکنیک‌های وزنی حربی حتی به جانب کودکان و پیرانسالان نیز آتش کشیدند. شاید دستاندرکاران این مناقشه مرزی از جمهوری همسایه قرقیزستان بخبر از آن هستند که نیروهای نظامی جمهوری تاجیکستان دیگر مثل سالهای 90 ناتوان و ضعیف نیست. امروز نیروهای مسلح جمهوری تاجیکستان برای حمایه هر یک وجب خاک کشور و نگاه داشتن صلح و آرامی، وحدت و یکدیگر فهمی و امنیت کامل شهروندانش امکانی کافی برای پاسخ گردانیدن به هر گونه حمله ها را نیز دارد. بنابراین حکومت جمهوری قرقیزستان را ضرور است که به جای درگیر شدن با نیروهای مرزی تاجیکستان به سیاست خود نسبت به جمهوری تاجیکستان بازنگری نماید تا توانسته باشند مردم آسایشته این دو کشور که قرنها در کنار همدیگر زندگی آسایشته داشتند به حیات و روزگار عادی خود ادامه داده زیر آسمان صاف و بی‌غبار در صلح و ثبات عمر به سر ببرند. زیرا مناقشه مرزی نه تنها نمیتواند موضوعهای بحثی این دو کشور را از بین ببرد، بلکه به ایجاد شدن پرابلم‌های جدی‌تری آورده می‌رساند. در نتیجه این مناقشه مرزی با تلاش و کوشش حکومت جمهوری تاجیکستان، شخصاً اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت کشور محترم امامعلی رحمان بین راهبر کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان و کمیته دولتی امنیت ملی جمهوری قرقیزستان سازشنامه به امضا رسیده. کمیسیه مخصوص از هر دو جانب برای نظارت آتشبس دائمی در خط مرزی دو کشور تأسیس گردید که امروز برای رعایت آن کاربری کرده ایستادند. سر شد پخر از طرف خدا شد. همه پناهگاه خود ما پایین‌تر فرمودیم، بچه‌های گرفتیم، خواستیم تنجیه. ما میخواهیم تنج باشد، آرام باشد. من حاضر آرام و خرسند زندگی کردن میخواهیم. ما با از نو نمیخواهیم که همیشه جنگ آغاز شود، تنجی باشد، صلح باشد. هرچند بعد از به توافق رسیدن دو طرف برای آتش بس بارها از جانب جمهوری قرقیزستان این آتش بس نقض کرده شده است، اما نیروهای مرزی تاجیکستان با خویشتنداری تا حال پایبندی این سازشنامه آتش بس ماندند. جمهوری تاجیکستان با جمهوری قرقیزستان 970 کیلومتر مرز مشترک دارد که همگی 519 کیلومتر آن علامتگذاری شده. باقی مانده منطقه‌های بحثناک بین این دو کشور به حساب می رود که برای پوره علامتگذاری شدن آنها نیز گفت و شنیدها ادامه دارد. باید تذکر داد که در نتیجه این مناقشه مرزی از حساب اهالی آسایشته و سربازان نفران زیادی جان خود را از دست دادند که یکی از آنها از دیار ما ساکن دهه نوابات جماعت دهات لایق شیرالی شهر پنجکند مایور غالب عبدالنبیف می باشد که همچون افسر کمیته دولتی امنیت ملی فعالیت داشته برای حمایت وطن جان خود را در سن 34 سالگی از دست داده است که از او دو فرزند یتیم ماندند. خاطره نیک و کار و پیکاری آن همه شهیدان وطن برای حفظ مرز و بوم وطن در قلب هموطنان همیشه باقی میماند. همه غمگین هستند برای آن که جوانی که برای مرز و بوم وطن در خط سرحد بود جان خود را از دست داد و مایور عبدالنبی غالب جان این یگانه شخصی نیست که در حادثه های آخر جان خود را از دست داده است و مردم تاجیک امروز از آن جمله مردم شهر پنجکین، مردم جماعت دهاتی لایق شیرالی ماتم دارند. روز ماتم است، روز غم است، روزی است که ما از صف خود، از صف جوان مردانی که بهر حمایه سیاست
سرفرمانده عالی قوای مسلح برای حمایت وطن، برای حمایت منفعت‌های حکومت جمهوری تاجیکستان جان خود را از دست دادند. خدمت‌های شایان майор Абдунавиев Ғолибҷонро ба инобат гирифта бо ифтихорнома, бо нишонҳои сари синагӣ ва як қатор мукофотҳо аз ҷониби давлату сохторҳои идоравӣ қатъ карда шудааст. илова бар ин дар сафи қӯшуноҳои сарҳадии кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии тоҷикистон як ҷавонмард хам шуд. мо бояд ҳамаи он нафароне ки дар ин ҷо ҳузур дорем бояд шоҳид бошем ки ин ҷавонмард аз тери душман аз ин олам рафт. баҳри ҳимояи марзу буми ватан аз ин олам рафт. ба хотири оне ки мову шумо тинҷу ором бошем. сарзамини мо тинҷу ором бошад, ҷони худро аз даст додааст. мо хизматҳои ғолибҷонро ягон вақт фаромӯш намекунем ва тамоми мардуми шарифи панҷакенти бостонӣ бо аҳли оилаи Абдунавӣ Ғолибҷон ғамшарик ҳастанд. мо бо шумо ғамшарик ҳастем. худованд ҷои Ғолибҷонро ҷаннат гардонад, манзили охираташ обод бошад. алвидо ҷавонмарди шуҷои ватан. шумо метавонед фахр кунед бо ин марди миллат. шумо метавонед фахр кунед бо ин шахсе ки тоҷикистони моя бо тиру туфаш наҷот дод истодааст ва наҷот медиҳад давомдаҳандагони инҳо. дӯстони азиз, дар амният кор кардан ва ба ин рутба расидан кори осон нест. ман имони комил дорам ки раиси муҳтарами шаҳр ба номи ин шахси бузург он мактабе ки он хондааст, он синфе ки тарбия гирифтааст, он падару модари онҳоро ҳеҷ вақт фаромӯш нахоҳанд кард. чунки ин хел фарзанди бузург тарбия кардан ба ҳар як инсон даст намедиҳад. ман аз номи ҳамаи кормандони амният ки инҷо ҳузур доранд бо сардории раиси кумитаи амнияти шаҳри панҷакен полковник ҳамаи шуморо бо ин рӯзи мотам, бо ин рӯзи алвидо, бо ин рӯзе ки мо бо ин ҷавонмард хайрхуш мекунем гуфтанӣ ҳастам. дар рӯзҳои душвор мо тоҷикон бояд муттаҳидтар бошем, зиштар бошем. дар гирду атрофи ин миллат, дар гирду атрофи ин давлат мо бояд аз ҳама пештар хизмат кунем. аллоҳ таоло барои ҳар як миллату қавм ватан дода, замин дода, лекин обод кардану муҳофизат кардани онро барои мардумаш супоридааст. ин вазифаи мову шумо аст ки яъне ки обод кардани ватан ва муҳофизати ин ватан. ман имрӯз Ғолибҷонро мурда намешуморам, зеро ин ки дар Қуръон худованд мегӯяд ки ононе ки шаҳид ҳастанд, ононе ки барои муҳофизати мусулмонҳо ки тамоми халқи Тоҷикистон мусулмон аст, барои марзу буми як каф хоки ин ватанро муҳофизат карда ҷонаша доданаш, барои иффати занҳои мову шуморо аз дасти душман нигоҳ доштанаш, бо ору номус ҳар яки мову шумо бояд ки ба монанди Ғолибҷон бошем. зеро ин ки мо мардуми тоҷик мардуме будем, мардуми бо маданият, бо маърифат, мардуми ҷасур, бо ғайрат будем ва мардуми бо ору номус ҳастем. иншоаллоҳ мо аз нигоҳи фарҳанги исломӣ агар нигоҳ кунед, хизмати ватан барои ҳар яки фарзандони мо шумо фарз аст, фарзи кифоя аст. фарзи кифоя ба хотири ин ки як фарз ҳамин ки гурӯҳ меравад ватана муҳофизат мекунад, дигаро дар қафо осуда зиндагӣ мекунад. ин фарзи кифоя мешавад фарзи айн,
فرض عین همون میشود که وقتی که جنگ میشود تمامی مناطقی که سردار امنیت گفتن در همین پیران سالگیشون دعوا دارن که میرن وطن محافظت میکنن. یعنی که وقتی که جنگ سر شد این خیلی حالت که شد همه ما و شما با محافظت وطن محافظت هر خاک این وطن فرض میشود، فرض عین میشود. کدام کسی که در این راه اگر جانش میدهد او شهید اعلی است. من برای پدر غالب جان گفتنی هستم که این برای شما مصیبت نیست، این برای شما سربلندی است، این برای شما خرسندی است. با نام نیک از این دنیا رفتن برای ما و شما تاجیک‌ها شرف است. برای ما و شما محافظت وطن در زیر پرچم تاجیکستان متحد بودن، در زیر گفتیم لیوای تاجیکستان برای در زیر گفتیم سیاستی پیش گرفته پیشوای ملت متحد بودن برای ما کفایه است. متاسفانه طی سالهای اخیر با اشتباه‌های حکومت جمهوری قرقیزستان خصوصا تشکیل کننده های این مناقشه های مرزی از جمهوری ما عائله های زیاده با از دست دادن فرزندان، شوهران، حتی مادران و کودکان به ماتم می نشینند. امروز مادران عائله های زیاده از درد مرگ فرزندانشان، همسران زیاده از درد مرگ شوهرانشان زار زار می نالند و با قلب پر از درد و چشم پر از نم برای دوباره تکرار نشدن این گونه حوادث های حزن‌انگیز دست به درگاه خدا بالا نموده دعا میکنند که صلح و ثبات و وحدت کامل تاجیکستان عزیز ما همیشه و همیشه پایدار باشد. من مادری بی بچه خاکی دهنم نه، من مادری بی بچه خونی دهنم نه، من مادری بی بچه خونین کفنم نه، من مادری از خونی پسر خون چکنم نه. من از خواب قسم خودم از دلی رنجور، از دلی زرداب، از جگری سوختگی حالی خرابم، از دلی پرغم، از دلی زرداب، از منی درد بی علم حالت بیدم، از علمی آچهی به بچهی بخواب، از علمی بچهی در خاکی سیاه خواب، از علمی آچهی به بچهی بخواب، از علمی بچهی در خاکی سیاه خواب. همه قوا یک جای کنید، همه قوا سفربر شود. در حفظ ادب بچه‌ای بیچاره ما کشتن، در حفظ وطن بچه‌ای غمخوار ما کشتن، در حفظ نظام بچه‌ای گلکار ما کشتن، در حفظ امان بچه‌ای آوار ما کشتن. لعنت به همه تیر و کمان آهی بچم لعنت به همه بی ادبان آهی بچم لعنت به همه فتنه‌گران آهی بچم لعنت به علم بی خبران آهی بچم. قانون شکنا پیشه خود راهی دیگر کن، بر کرده خود لحظه که
گشته نظر کن جایی پسری کشته من سینه سپر کن نیم مرده وطن را ز غم و غصه بدر کن برای هم جنایتکارایی که بر ضد وطن ملت خیانت کردنیان با آشتی و نفس مبارزه میبرند. پیشه خود راه دیگر کن بر کرده خود لحظه گشت نظر کن جای پسری کشته من سینه سپر کن نیمورده وطن رازی غم و غصه بدر کن استاره کتفی بچه کنده ستاره استاره سر پوشی بچم زیری زغاره در سینه رنجوری بچم داغ شراره قانون سپری شیری درم پاره پاره آ از دلی رنجور آ از دلی زردور آ از جگری سوختگی حال خرابم آ از دلی پرغم آ از دلی زردور آ از منی درد پا بی علم حالت بیدم آ از علمی آچهی به بچهی بخور آ از علمی بچهی در خاکی سیاه خواب آ از علمی آچهی به بچهی بخور آ از علمی بچهی در خاکی سیاه خواب نسبت شما را یوردم کردن مبلغ یوردم کردن یا غمخوری همین رئیس جمهوری پرزیدنت مادر